سپاهي، هيڏانهن اچ. جي حضور. وڃو حجم کي وٺي اچجو، شهزادي جا وار سيٽ ڪرائڻا آهن. ٺيڪ آ حضور. السلام عليڪم. وعليڪم السلام. ڪر خبر ابا ڪي آيو هي؟ بادشاهه سلامت توهان لاء ناپو موڪليو آ. ابا ڪهڙو؟ بادشاهه توکي محل تي گهرايو آ. ننڍي شهزادي جا وار سيٽ ڪرائڻ لاء. توکي يار مون سان گڏ هلڻو آ. ٺيڪ آ ابا هلي في الحال تون هل باقي تنهنجا وار پوء تنهنجا سيٽ ڪندس. سلامت جو خير. سائين حجم کي وٺي آيو. حجم تون هيڏانهن اچي ويهه. جي حضور. سپاهي، وڃو شهزادي کي وٺي اچو. جي حضور. شهزادا هيڏانهن حجم جي پاسي ۾ اچي ويو. شهزادا تان شرمايو نه پنهنجو تاج لاهيو. جي بابا سائين. وڃ چري شهزادي جا ڪيڏا ڪن آهن. ماڻهوء جا ڪن ڪونه گڏهه جا ڪن ٿا لڳن. توبه الا سائين توبه. حجم، ڪن کولي منهنجي هڪڙي ڳالهه ٻڌ. اگر جي تو اهو راز شهزادي جو ٻاهر ڪڍيو ته تنهنجو خير ناهي. اگر اسان ڪٿان ٻڌو ته بادشاهه جي پٽ جا گڏهه جهڙا ڪن آهن ته اسان تنهنجي منڍي ڌڙ کان ڌار ڪري ڪتن کي کارائي ڇڏينداسين. جي حضور، اها مان ڳالهه ڪنهن کان ڪونه ڪندس. ٺيڪ آهي، هاڻي شهزادي جا وار سيٽ ڪر. اڙي حجم خيال سان پاڻي هڻ. معاف ڪيو سائين غلطي ٿي وئي. حجم، هي وٺ تون پنهنجي محنت، باقي شهزادي جو راز پنهنجو پاڻ وٽ رکجان، نه ته اسان جي توکي پاڻهي خبر آ. جي حضور، ٺيڪ آ، مان هاڻي هلان ٿو. ٺيڪ آ، ٽر هاڻي. واهه الله سائين تنهنجي قدرت آ، ماڻهوء کي وري گڏهه جا ڪن. توبه توبه منهنجي هزاري. مزو ئي ڪونه اچي هاڻي اها ڳالهه ڪنهن کي ٻڌايان. ٻڌائينس ته مرندس، نه ٿو ٻڌايان ته به مران ٿو. الله ڙي پيٽ ۾ ڏاڍو سور پئجي ويو آ، ڪنهن کان ڳالهه ڪيان. توبه توبه. مزو ئي ڪونه اچي، ڇا ڪيان، ڪيڏي وڃان، ڪنهن کان ڳالهه ڪيان، ڪنهن کي ٻڌايان، ويهڻ به ڪونه ٿو اچي. الله ڙي پيٽ ۾ ڏاڍو سور پئجي ويو آ، ڪنهن ماڻهوء کان ڳالهه ته ڪونه ٿو ڪري سگهان، پر وڻ کي ته ٻڌائي سگهان ٿو نه. اتان وڻ کان وڃي ڳالهه ڪيان. وڻ مان توسان هڪڙي ڳالهه ٿو ڪيان پر اها ڌيان سان ٻڌ. بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن اٿئي. بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن. بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن. هي مزو اچي ويو، پيٽ ئي ٺري ويو. هاڻي مزي سان وڃي گهر آرام ڪيان. ختم باء باء ٽاٽا. مزو ئي ڪونه اچي، ڇا ڪيان؟ ڀلا وڻ مان ڪاٺي پٽي بانسري ٺاهيان ٿو. ٿورو ڪاٺيء کي گهڙيان ته جيئن بانسريء مان سٺو سر نڪري. بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن، بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن. اڙي هي بانسري وري ڇا ٿي چئي؟ نئين سئي وڄائي ڏسان هي بانسري چئي ڇا ٿي؟ بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن، بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن، بادشاهه جي پٽ جا گڏهه جا. اڙي هي ڌنا ڇا ٿو ڳائيندو وڃي؟ ته بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن. ها ادا مون به ٻڌو. ڪڏهن کان ٿي ماڻهن جا گڏهه جا ڪن ڇا. توبهن توبهن الله سائين پناهه ڏي. بادشاهه سلامت جو خير. سائين توهان جي لاء هڪڙي خبر آندي آ. ٻڌاء. سائين پوري ڳوٺ ۾ هڪڙي خبر هلي پئي ته بادشاهه جي پٽ جا گڏهه جهڙا ڪن آهن. ڇا ان حجم جي ايڏي جرئت جيڪو جو انهي اسان جي منع ڪرڻ جي باوجود به شهزادي جو راز ٻاهر ڪڍيو. وڃو وڃي انهي حجم کي گهلي اچو. ٺيڪ آ حضور. السلام عليڪم. ابا وعليڪم السلام. ابا هڪڙي ڳالهه ٻڌايو، ڳوٺ ۾ ڪنهن الايو آهي بادشاهه جي پٽ جي نالي؟ ابا اسان کي وڌيڪ ته خبر ناهي، هڪڙو ڌنار آهي جيڪو بانسري وڄائي ٿو ته اها چئي ٿي ته بادشاهه جي پٽ جا ڪن گڏهه جهڙا. اڇا مهرباني. هاڻي مان انهي ڌنار کي ۽ حجم کي بادشاهه ڏي وٺي ٿو وڃان. اٿ ڌنار مون سان گڏ هل، توکي بادشاهه گهرايو آ. اٿ ڙي حجم تون به مون سان گڏ هل. اڙي هلو ٻئي سڌا ٿي. بادشاهه سلامت، مان ٻنهين کي وٺي آيو آهيان. اڙي لوسي حجم، توکي جهليو به هيم نه ته اهو شهزادي جو راز ڪنهن کي به نه ٻڌائجان. پوء به وڃي تو هن ڌنارا ڳالهه ڪئي آ. سائين مون کي معاف ڪيو، مون ڪنهن کان به ڳالهه اها ناهي ڪئي. باقي اها ڌنارا جي ڳالهه ڪيئن خبر پئي؟ سائين مون کي اها ڳالهه خبر ناهي ته هن کي ڪيئن خبر پئي آ اها ڳالهه. اڙي ڌنار تون سچي ڪر اها ڳالهه تو ڪنهن ڪئي آ؟ توکي اها ڳالهه حجم ٻڌائي آ نه ته بادشاهه جي پٽ جا گڏهه يا ڪن آهن. نه سائين حجم مون سان اها ڳالهه ناهي ڪئي. سائين مون وڻ مان هڪڙي ڪاٺي پٽي پوء انهي مان بانسري ٺاهي ۽ پوء جڏهن مون اها بانسري وڄائي ته ان بانسريء مان آواز آيو. بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن. ڪٿي آهي اها بانسري مون کي وڄائي ته ڏيکاريو. سائين اها آهي بانسري. هاڻي وڄائي ڏيکار. بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن. بادشاهه جي پٽ جا گڏهه جا ڪن. هيڏي ڏي اها مون کي بانسري. اڙي اها وڻ کي ڪيئن خبر پئي منهنجي پٽ جو راز. سائين مون کي جڏهن شهزادي جو اهو راز معلوم ٿيو ۽ توهان مون کي اهو راز ٻاهر ڪڍڻ کان منع ڪيو. مون کي به مزو ڪونه پيو اچي ۽ مون کي موت جو به ڊپ هو. چپ ڪري وڃي اهو راز ٻڌايوسانس ته جيئن منهنجي آون جو بار هلڪو ٿئي. سائين اسان کي معاف ڪيو اسان کان غلطي ٿي وئي. توهان ٻنهين کي ڪهڙي سزا ڏيان جڏهن وڻ ئي منهنجي پٽ جو راز نه رکيو. ٺيڪ آ بس توهان هاڻي هلو ڪا به سزا ناهي توهان ٻنهين لاء. سائين مهرباني. ٽرو ٽرو هاڻي.